Alors, bismillah, salam alaikum wa rahmatullah. تسجيل آخر concernant la notion des boucles. Donc, كنقولوا les boucles, كنقولوا les répétitions. C'est un travail qui va se répéter un certain nombre de fois. وعندنا ثلاثة ديال les boucles de répétition, كاين la boucle répétée, كاين la boucle tant que, كاين la boucle pour. كنت شرحت la différence ما بيناتهم في d'autres vidéos. Alors, بالنسبة لينا, il est quel le nombre de répétitions connues? Déjà j'ai modifié, alors, comme ça, on va dire ça, connu, il y a inconnu. Il a quel le nombre de répétitions est inconnu, alors qui a soit répété jusqu'à, soit tant que. On a quel nombre de répétitions connues pour y allant de le numéro initial ou le numéro final. On a un exemple. Alors, la structure dit répéter. Dit répéter l'action jusqu'à une condition. D'accord? On répète l'action jusqu'à une condition. Fonctionnement ديالها قال لك سيدي on exécute le corps كان exécuter هذا. On évalue la condition. من بعد كندوزو الكونديسيون. إلا كانت la condition vraie alors on quitte هاد répéter. صافي سالينا من répéter. ولا كانت fausse كنوليو نعاودو une autre fois la boucle répéter. بالنسبة للorganigramme ديالها كيكون على هذا الشكل. Répéter, il y a l'action à répéter, on a la condition. Et là, quand la condition fausse, alors je répéter l'action. Et là, quand vrai, je quitte. On a peut-être un exemple, écrire un algorithme qui permet de saisir un nombre strictement positif. ندخلوا واحد العدد اللي خصو ضروري يكون positif. Alors, algorithme positif, variable نحتاجوها n. Début, كنقولوا répéter, écrire, donner un entier positif. هذه غتافيش في l'écran. من غيجي ليوتيليزاتور يبرك على ان الى عطانا ان نومبر نيجاتيف مثلا ناقص 6 غنجيو غنشوفوا موان 6 واش سوبيريور من 0 سي فوس غيرجع يريبيتي عاوتاني عطانا موان 12 صغر من 0 il va répéter اكسيتيرا حتى يعطينا واحد العدد اللي كبر قطعا من صفر دونك هذه هي ليتيليتي ديال لا بوكل ريبيتي. وعندنا لا ستركتور الثانيه اللي هي طونكو. طونك بحال ريبيتي غير ريبيتي كتبدا ليكزيكسيون عاد كدوز للكونديسيون ولكن طونك كتبدا بالكونديسيون عاد كتمشي ليكزيكسيون كنديرو طونك داك لا كونديسيون حد لا كونديسيون اي فري فير يبقى ريبيتي هاد لاكسيون هادي طونك. نعطيو ليكزامبل اي ايت ايغال غوسوا 1 محد اي صغر من 5 كيس كي فا فير غيافيشي اي مضروبه في اي يعني بغيتي تقول اي اس 2 وشنو غيدير غيزيد على اي واحد مثلا في الاولى تكون اي كتساوي 1 يمشي يعطينا واحد صغر من 5 الو غيدير 1 في 1 هي 1 من موراها غيزيد في اي 1 غترجع اي 2 غيرجع عاوتاني يتيستي اون اوتر فوا اي 2 صغر من 5 الو غيمشي غيافيشي 2 فوا 2 هي 4 يزيد على اي 1 هي 3 يرجع يتيستي 3 صغر من 5 انفيريور ا 5 va ريبيتي حتى غيوصل لاي سوبيريور ستريكتومون من 5 غتكون هي 6 غيمشي يفيريفي 6 واش صغر من 5 ما صغيراش الوغ كيخرج دونك هذا كيعطينا البويسونس من 1 ل 5 بويسونس 2. دونك هنا دي ريمارك كونسيرنون هاد لا بوكل هادي لو كونتوني دو لا ستركتور طون كو peut ne jamais être exécuté. علاش الا بدينا من الاول عطينا الكونديسيون غالطه الوغ جامي ما غاديش ندخل لذاك وهذا هو الفرق داك الريبيتيسيون هذا هو الفرق ما بين ريبيتي و طونكو. ريبيتي ضروري كدير داك الخدمه او موان اون سول فوا عاد كدير الكونديسيون. باغ كونطخ طونكو كدوز للكونديسيون هو الاول يعني الا كان الكونديسيون غلط تقدر ما ديرش كاع الخدمه ديالك. دونك هذا لورغانيغرام دونك فوالا الكونديسيون الا كانت الكونديسيون فوس ما غاديش ندخلوا اصلا لهادشي غنخرجوا ديريكتومون فان طونكو. Par contre, il y a quand la condition vraie, quand on dit l'action, on dit on a obtenu la condition, etc. C'est la boucle répète. Donc, la boucle التالية هي la boucle itérative pour. هذه قال لك elle est fréquent que le nombre de répétitions est connu. كيف ما قلت لكم soit connu. ضروري تكون عارف le nombre de répétitions. السانتاكس ديالها كيكون pour واحد الفاريابل كيكون هو الكونتور هذا كنسميوه كونتور. allant de او لا غير de valeur inférieure à valeur supérieure. Qu'est-ce qu'il va faire غادي يدير واحد الخدمه صافي من بعد غادي يدير فان بور وكيبقى يعاود. نعطيو ليكزامبل concernant le fonctionnement قال لك اوتوماتيكمون هذاك الاي دي فاريابل هذاك الكونتور
كيتزاد الراسو دائما وابدا في البوكل بوغ اوتوماتيكمون هو كيتزاد الراسو. باغ كونطخ الا لاحظتوا في طونكو نرجع لها باش ندير لها الانتباه، حنا اللي خصنا نديروا داك الكونتور ديالنا اي كنديروا له اي غسوا اي بلس 1 يعني القيمه القديمه كنزيدوا عليها واحد. باغ كونطخ بوغ اوتوماتيكمون كيتزاد. فوقاش غادي نوقفوا الا كان داك الكونتور ديالنا كبر من لا فالور سوبيريور. الوغ هذا ليكزومبل، هذاك اي دي فالور غسوا واحد الفالور انفيريور، الوغ كنديروا لي زاكسيون من موراها داك الاي دي فالور كيغسوا اي دي فالور بلس لا فالور دو با، يعني بشحال غنبقاو نزيدوا، واش نزيدوا بالواحد ولا نزيدوا بالجوج ولا نزيدوا بالثلاثه ولا باش ما بغينا نزيدوا. ابخي اوتوماتيكمون لا ما درناش حنا لا فالور دو با بشحال غيزيد، الوغ كيبقى يزيد بالواحد. اوتوماتيكمون مين كيسالي لو تريتمون كيمشي كيشوف داك الكونتور ديالك واش كبر من داك لا فالور سوبيريور اللي غتخلينا نوقفوا. الا كانت كبر الوغ اون فا اريتي بور، الا كانت فوس يعني صغر منه il va répéter. Et comme ça غادي يكون عندنا الريبيتيسيون ديال pour. ان نو با اوبليي اللي هي لا فالور الاي دي يعني الكونتور خصو ياخذ لنا لا فالور لا بلو مينيمال من غيبدا، وما ننساوش نزيدوا في داك الفاريابل لا فالور اللي خصها تزاد. Alors ça c'est un exemple ديال pour انتوما pour i allant de 1 à 10 faire i غتمشي من 1 ل 10. شنو نديرو écrire i fois 9. هذا كيسمح لنا نافيشيو هادشي اللي هنا اللي هو طابل دو ملتيبليكاسيون ديال 9. i كتكون النوبه الاولى 1 elle va afficher 1 fois 9. i جوج alors elle va afficher 2 fois 9 3 fois 9 4 fois 9. هاد البوكله هذه كلها هاد الكتابه كلها قدرنا نجمعوها في هاد لا بوكله هذه بوحدها اللي كتعاود لنا écrire i fois 9 وكل مره i كتبدل نوبه 1 نوبه جوج نوبه 3 etc. Donc, c'est un exercice, écrire un algorithme qui permet de saisir le nom d'un élève, l'adresse et 5 notes, puis calculer la moyenne de cet élève, puis déterminer le résultat final. Nous pouvons dire que la boucle pour les 5 notes. C'est bon. Après, Inch'Allah, on va voir les structures de données, les tableaux, enregistrement, Inch'Allah, بحول طبيعة الحال دائما أنا راه الإشارة إذا كان شي سؤال ولا شي حاجة بكل فرح نقدر نجاوبكم إن شاء الله.